شهمير خان، تون ڏاڍو سهڻو جوان آهين، پر صحيح جڳهه تي نه آهين. صحيح جاء ڪٿي هوندي آهي؟ صحيح جڳهه ڳوٺ ۾ هوندي آهي. پاڻ ته هتي شهر ۾ آهيون. اهو ته مون سوچيو ئي نه. تون چاچا جو نمبر ملا، ڳالهايان ٿو. اچي وٺ ڳالهائي چاچا. هلو. هلو. تون چاچا خان بهادر آهين نه؟ پٽ شهمير، پاڻ کان وڏي کي تون ڪري ناهي ڳالهائبو پٽ، توهان ڪري ڳالهائبو آهي. سائين، توهان به ڪنهن کي ٿا سمجهايو؟ هو ويچارو ته آهي اڌ دماغ، ڪٿان هن کي ڳالهه سمجهه ۾ ايندي؟ ها هيلو شهمير بابا، تو منهنجي ڳالهه سمجهي يا نه؟ مان ڳوٺ آئون ڏاڍو بور ٿو ٿيان، آئون ڳوٺ ٿو ڪونه گهرائي مون کي ڳوٺ وڃڻو آهي هتي مون کي نٿو وڃي، مون کي ڳوٺ وڃڻو آهي. اري بابا هلون ٿا، هلنداسين ڳوٺ. شهمير توهان جي ڀاء جي آخري نشاني آهي ۽ هن کي پاڻ کان پري رکڻ صحيح ته ناهي. هن کي علاج جي لاء شهر ڇڏيو اٿم. مان ته چوان ٿي توهان جيڪي به خرچ ڪيو ٿا نه سائين اهي سڀ اجايا ٿا ڪيو ۽ اهو سڄي زندگي ائين ئي رهندو شهمير. مان ته چوان ٿي ته هن ويچاري کي هتي گهرايو اسان جي سڀن جي وچ ۾ هوندو ته اهو بهتر لڳندو ۽ سڀني نوڪرن کان وڌيڪ اسان جو هن جي خدمت ڪنداسين. ته وري ڇا؟ بابا ملهار جو خون ان شيروز ئي ته ڪرايو آ، ٻيو ڪنهن ڪرايو آ؟ بابا ملهار مان شيروز کي خطرو هيو، ان جي ڪري ته ربوء کي چئي ملهار کي هميشه جي لاء ختم ڪري ڇڏيائين، رستو ئي صاف. هاڻي جيڪو ايس پي هن جي رستي ۾ آيو آهي، سوڍا ان کي منهن ڪيئن ڏيندو؟ بابا اهو شيروز خان وڏو لومڙي ٿي، لومڙيء جو دماغ ته ٿي، اصل وڏو چالاڪ آ بابا، ٻه هٿ پيء کان به چڙهيل آ، ڪاڏو هٿ ڏيندن؟ ڪڏهن به نه، مون کي ته لڳي ئي ڪونه ٿو. هاڻي ته ان ڇوڪريء سان ڪڏهن به هن جي شادي ڪونه ٿيندي. باقي جيڪڏهن ربو هن جو ڀانڊو ڦاڙي ٿو وجهي ته پوء پڪ ڄاڻ سوڍا ته اهو شيروز کي ڦاسي چاڙهيندي دير ئي ڪونه ڪندو. صالح، خان بهادر ايترو سولو نه سمجهه جيترو تون سمجهي رهيو آهين. جيڪو ضلعي جو آفيسر خان بهادر جي پٽ کي ڦاهيء تي چاڙهيندو، ائين ڪڏهن به نٿو ٿي سگهي. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.